السلام عليكم شباب، شلونكم؟ شخباركم؟ ان شاء الله كله بخير ومرتاح. شباب، انا اقول لكم اسف على القطع اللي قاطعها شوي، صوت ناس لان اهلي نايمين يا شباب. طبعا انا اقول لكم اريدكم، انا زعلان منكم، اريدكم توصلون قناتي 50,000 مشترك قبل لا تنتهي سنة 2020. okay، يعني يا شباب دا اتعب اصور لكم يوميا، والمونتاج انتم ما شايفين حقكم، جربوا منتجوا وتعالوا. okay، يلا على كل عادي، ما صار شي. مشاهدة ممتعة. استغفر الله، بعد وين يروح يلوت؟ الليل يعني بس 5 ربع ساعة، وانا متعود اصور بالليل، ما عندي واس بالنهار اطلع، فاحاول بعد اصوركم بالنهار لو صار عندي واس تتفاعلتوا زين. شباب فدوة، هذا المقطع اريد يطفي كل مكان، بس قرايبكم اخذوا تلفون ابوك، امك، بيبيتك، خالتك، جدك، اي واحد، ابن عمك، بيت عمك، كلهم ما اعرف. المهم اخذ جهازاتهم في هاي القناة، جريد قوي بيها، كلهم بعد يفتهمون. اشترك الزم جهازاتهم، اشترك بيها، واذا ما يردون الاشعارات تدفع لهم، حتى اذا صور لا يتخبرهم اشعارات. واحد يمي، واحد يمي، يا الله والله شباب بعد تركيز. أنا لما أصور عادي أخسر 100 مليار عادي، سالفة عادية. ما أصور لا يعني صار شهادة عدت يمكن 4 مرات، 6 مرات، هواي عدت. المهم أتوقع هذا البيت هيك توقعات. شنو متوني ناخذ ولا ما ناخذ؟ ناخذ. طلقة كربون آخر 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 آخر. الجلد الجلد بعد جلد جايكم هسه. بعد ما مبيتين هذا رمي والله لا ربوك. صار متجرة. شنو اكو مناطق كلها اللي نزوها؟ شباب انا دائما اقول ما تملك الله، اهم شي اخذ المرتبة الأولى. نسيت اقولكم المتابعين الجديدين، ترى انا لاعب جوال، وهذا مو حسابي الأصلي، حسابي الأصلي تبند 10 سنين يوميا أحكي هالسالفة، يعني أخاف واحد ما يعرف، اللي يعرفون ليه يعرفون، بس اللي ما يعرف يتابع مقاطع قديمة حيعرف حسابي هو. يريد يضيفني ألعب وياه عادي، بس أهل التقييم ما ألعب أنا ترى التقييم، لا كله بوش أهل التقييم، بس أطب ويا واحد دز صداقة وافقت عليه، يجي أنا على التقييم جوا أطلع وأطيح على زعل بدون. أنا قلت ترى تابعيني على راسي، بس تقييم ما ألعب. حكي زعل مدري شنو ما بيه. هيك السمح ويتفنش. فنش حلو. ذاك اياه اوقف ذا زلمته. تشملني داك هاي. لو بنيت بالحضن محمد وعلي. والله دا اشك في الاماكن هذا. قامت اليد ما تضرب ابو علي. استغفر الله، والله فرصة فاتتني. علي بن ابي طالب الفرصة فاتتني. استغفر الله العلي العظيم يا ربي، استغفر الله، حسبي الله ونعم الوكيل. هذا شباب هسه نزل مستودع كلش عادي. شباب اعذروني شوي صار اصعب يعني متنفرز. يا دام الشباب شوي نجيكم. يا الله بيد بداية موفقة يا الله. والله نلعب لهم دقيقة أول شوي 4 Let's go. نلعب لعب مال أوادم. شباب أقول لكم سالفة، هي اللعب تقول أريد أصير محترف، إذا تلعبك يعني شوي بطيء تقول أريد أصير محترف، العب لي تزيد الإصبع إصبعين 3. هي مو بالأصابع. بالعكس مو بالأصابع، كانت منتبهين. شباب من غداريت مثل أصور إذا تحكي بتلبيك. هي يا شباب ها اشتغل الخمط واشتغل. شباب اللي يطب هذا المقطع أنا أقول لكم يشبع تنرفز ويطلع. السلام عليكم. لا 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 يابا يابا headshot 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 يا ربي اشتغل الخمط شباب حطلع والله. شباب هذا المقطع عبارة عن تخطيط طبعا. حركة النية صحيح. 7 4 سوي حركة لا بشدة. حلوة حلوة. راح اسيب لا تجي لا تجي لا تجي راح تنب. لا ابدع تنب ابدع تنب. لا ايش قد دمك ايش قد دمك تفله. يا شباب انا ما اصير مثل ذولا، صرت صريح وياكم، ما جاب لك الله تعالى لا شلون امسح المقطع واعيده، هم هيك يسوون ذاك شو وقت تموت انت غير عار. اثنين ما يشرطيتهم ويجون جماعتي على الحاضر ياخذون طلعت ببلاش البزون. شلون يعني؟ بس انا اعرف شلون اطلع حركتي بيكم، تنرفزوني انرفزكم. سوي وزين ما نجي. ارجع عن كلمتي، انا مو رجال. رجال غصب عليك. رجال غصب عليك، كنت رجال هم اطلع يلا. لا تتراجع عن كلمتك. زين ما اطلع من هنا ان شاء الله. مو زين. No mercy. Expired. شنو نسويهم؟ هيجي ننبطح. هاي مو محترفين دايما محترفين هيك. ويق. لا هسه شنو هاي المضرطة هاي؟ والله يسوي مضرطة ترى. أكيد هنا وراها. هذا دور. هذا دور. خاف يطلعونا من هنا، دير بالك. خاف يطلعونا من هناك، ايش يصير الدنيا هاي؟ يجوز من هنا يطلع، لا من هنا. بس أنا صعود ملك ال sniper. لا كسرت برضه. Target down! اهو كان الساحف والله شي اتفل بيه عليهم، تف تف. إيه. ان شاء الله يا رب ما احنا نسوي البيت. من شي هذا طلع لي مخك. ايه، على راحتك حبي، الخامة خامتك والمكان مكانك، وانت الغدرة غدرتك، عادي حبي. لا لا لا، ما صار شي. لا لا، لا تعتذر، لا تعتذر، البيت بيتك. لا لا حبي، تريد تجيب قهوة عادي. لا، ايش السالفة؟ تاخذوني يا ابو ما ازعل منك غير اخوي. Killing spree for the red team! Nice shot! Cover me! The blue team doesn't have a lot of time left. طبعا شباب، هواي شغلات بس تقول ما هي تطلع. لا لا لا، والله لا تكتب. لا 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 يا عار، هذا عار ما تجي بيه تفلات، عار بمعنى الكلمة. حسيت صار. Half of the match is over, and the red team is in the lead. اوه، شو بيسوي الذكرى هذا؟ شو يسوي بي؟ شباب، انا استسلم لهنا. Target down! شو اسوي لك؟ لا، ابدعت بوكسات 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 بوكسات. لا، ابدعت بوكسات بوكسات. Killing spree for the blue team! Cover me! اوكي يا شباب، يا شباب. حبة تحالف. لا يابا، تعالي دردغدي من هناك يجونا. يابا يابا، يا منطيني مسدس ابو بكر، شو اسوي؟ اتفل بيه؟ مسدس ابو بكر بس اتفل بيه، شنو؟ تباني. دموت دموت. آه! صل على محمد، صل على محمد، هلي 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 هلي، صل على محمد، صل على محمد. بعدك الله المفروض. لايكات، اشتراكات، لايكات. راح حبة headshot وين يصير عار دموت. هو طيني سهم اتفل بيه هذا. والله عرفت حقك حبة، حقك، البيت بيتك، تفل علي، عفط علي، خر علي، تحر. بس مال يقتلونه طاوة ما أقدر. بس إذا جمعت بالعطاوة. Nice shot! تعالوا يا رجال، لعب العطاوة بيكم. طاوتي لك، طاوتي ما تبلع لك. ليه؟ ليه؟ ليش طاوتي ما تبلع؟ يلا شباب، جي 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 جي. إلى أن وصلنا إلى ختام هذا الفلوق، أتمنى أن يعجبكم. لا تنسوا الاشتراك بالقناة. Goodbye.